ساݙے نال پاکستان، سرائیکی وسیب دے وچ تے بالکل سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے لوگ ہن، عہدیداران ہن۔ ایں ٹائم جیڑھی ہستی ساݙے نال موجود ہن، اس سعودیہ دے وچ ٻہہ کے سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے اتے ڈھیر سارا کم کریندے پئن۔ سب توں پہلے سرائیکی وسیب وچ ونڄݨ والے نوجوان کوں، ہر فرد کوں اے welcome کریندن اور انہاں دی خدمت کریندن، اور سعودیہ دے وچ رہ کے وی اے محسوس نہیں تھیوݨ ݙیندے کہ او شخص سرائیکی وسیب وچ ہے یا سعودیہ وچ ہے۔ تو تساں کیا آکھسو اڄ دے بجٹ دے حوالے دے نال یا اڳوں آوݨ والا لائحہ عمل سرائیکستان ڈیموکریٹ پارٹی دا کیا ہے؟ بجٹ دے حوالے نال میں آکھݨا چاہساں، شکریہ پہلے تے موقع ݙتے جھوک ٹی وی نے ساکوں، اور ݙوجھی ڳالھ ہے کہ خانیوال دے وچ اے پروگرام، میں انٹرویو وی خانیوال ݙیندا پیاں۔ جناب سارے محبتیں بھرے بھرا، وݙے بھرا عامر ڈاہ صاحب دا میں ٻہوں مشکور ہاں، نعیم خان دا ٻہوں مشکور ہاں کہ انہیں ایک وݙا پروگرام، بلکہ انہیں تاں میکوں رانا صاحب نے آکھیا کہ چھوٹی جئی ایک میٹنگ نما نمائندیں دی ہے، لیکن اتھاں آ تے محسوس تھئے کہ اگر اتھاں اگر کوئی بندہ جگاوݨا چاہے تاں اتھاں نوجواناں دی ایک فوج پیدا تھی سڳدی ہے۔ اور امید ہے کہ ایک قیادت جیڑھی ساݙی تھیندی پئی ہے، انشاءاللہ تعالیٰ۔ میں ایک ڳالھ آکھساں کہ لوک آہدن یار کیوں اپݨا نعیم خان صاحب نے اگر جے ڳالھ کیتی ہے کہ ساݙا ترے ماواں ہن، اور جیڑھے ٹائم ماء سݙیندی ہے نا، اوں ٹائم پتر جیڑھی حالت وچ ہوندے، او حاضر تھیندے۔ ݙوجھی ڳالھ ہے کہ ماویں دے سودے کائنی تھیندے۔ اگر او انہیں کوں غلط فہمی ہے، کوئی سوچن کہ اساں کوئی علاقہ چھوڑ ݙیسوں، نہ نہ، اتھاں سارا اساں اپݨا خون ہی ݙیسوں، قربانیاں ہی ݙیسوں اور ہک انچ کائنا ہٹسوں۔ ماویں دے سودے، سرائیکی باضمیر لوگ ہن، اساں زندہ دلان ہوں، اساں عزت ݙے سڳدوں، اساں مہمان نوازی کر سڳدوں، اور ہوں مہمان نوازی دی جاہ تے اساں سامݨے وی کر سڳدوں۔ جݙݨ ساکوں قائدین، جݙݨ ڈاہ صاحب آکھسن ساکوں کہ آؤ سڑکاں بلاک کرو، ہوں ویلے سعودی عرب نہ ہوسی، ہوں ویلے دنیا دا ہر کونے کونے دا بندہ اتھاں تہاکوں موجود ہوسی۔ 20 فروری کوں میں اتھاں آیا ماں ٻولی دے واسطے، 6 مارچ دا فیسٹیول آ، اوندے بعد فلائٹاں بند تھی ڳئن اور میرے کوں کوئی افسوس کائنی، کیونکہ میں ہک ماں دھرتی دا بیٹا، میں جتنا وی دھرتی دا قرض ادا کراں، قرض نہیں ادا کر سڳدا۔ جیڑھے ٹائم بارش تھیندی پئی ہوندی ہے، دھرتی دی قدر دا قیمت دا ہوں ویلے پتہ ہوندے۔ جیلے پہلا قطرہ ڈھاندے میں ٻاہر نکل وینداں کہ میں تاں اپݨی ماں دھرتی دی خوشبو سنگھاں اور میں زور زور دے سانساں چکینداں۔ اچھا حاجی صاحب، اڄ بجٹ دے وچ ساݙے سرائیکی وسیب دے نال اتنی وݙی زیادتی کیتی ڳئی ہے، ہمیشہ دی طرح ایں دفعہ وی ساکوں او یتیماں والا فنڈ، لاوارثاں والا فنڈ ساکوں ݙتا ڳیا ہے، تے ایندے بارے تساں حکومت وقت کوں کیا آکھسو؟ ساکوں مکمل طور تے اساں ہر حکومت کوں چانس ݙتے، کوئی حکومت وی آئی ہے، اوندے نال رل کے اساں نعرے مرائن، صوبہ محاذ دے لالی پاپ دے چڑھے ہیں، اے کیتے، لیکن اے بجٹ نہیں، اے تے اٹھ دے منہ وچ لاچی والا حساب ہے، اے کوئی بجٹ نہیں۔ ایندے واسطے اے بجٹ دے وچ جیڑھی زیادتی تھئی ہے، ایں توں بعد تہاݙی پارٹی کیا کریسی؟ او قائدین دا فیصلہ ہے، قائدین جݙاں آکھسن اساں لبیک آکھسوں، کوئی کہیں جگہ اتے نہیں۔ اچھا، سارے ناظرین کوں مشورہ تاں ݙیو کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی کوں کیا کرݨا چاہیدا ہے؟ سرائیکستان ڈیموکریٹک پارٹی جیڑھا کجھ آکھسی، اے جیڑھے ٻال ہن، نوجوان ہن، اے کندھے نال کندھا ملا تے کرسن۔ اڄ انہاں ضمیر جاڳیا پئے، تساں ݙٹھے کہ ہک کرونا دی وبا ہے، میں 3 مہینے دے بعد ٻاہر آیا کھڑاں۔ انہیں دی کال دے اتے، ہک ٹیلی فون دے اتے میں حاضر تھیاں۔ اے لوگ جیڑھے ٻیٹھن، کیا انہیں دے کم کائنی؟ رات دے 11، 12 the time تھی ڳیا، ہر بندہ ستا پئے، اے کس واسطے ٻیٹھن؟ اور اے ماں دھرتی دی انہیں دے وچ محبت ہے۔ جیڑھے ٹائم ڈاہ صاحب، میں گارنٹڈ آہدا کھڑاں، ڈاہ صاحب جݙاں کال ݙیسی، ملتان، لاہور، کئی جگہ اتے، جیڑھی جگہ تے جیندے ڈیوٹی لڳسن، او سامݨے کھڑا ہوسی۔ تاں ساکوں اسلام آباد دی کال ݙیسن، کوئی ایہا کائنی۔ اساں کنونساں کریسوں، اساں چݨے بھن تے چا کے ویسوں، اساں مونگ پھلیاں ݙیسوں، اساں ایویں تلے ٻاہسوں، سمسوں، اساں قربانی ݙیوݨ واسطے تیار ہوں، کیونکہ دیار غیر اچ ٻہہ تے مدینۃ الرسول جنت ہے۔ ٹھیک ہے نا، لیکن میری ماں دھرتی ہوں جنت کنوں اعلیٰ ہے، جنہیں میرے کوں پیدا کیتے۔ میں اوندے واسطے کوئی قربانی ݙیوݨ کوں دریغ کائنا کریساں۔ جی، بہت شکریہ، مہربانی۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے جیڑھے ایں ٹائم عہدیداران ہن، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے جیڑھے عہدیداران ہن، ایں ٹائم انتہائی جنونی ہن، کیونکہ اڄ بجٹ دے حوالے دے نال سرائیکی وسیب دے نال ہک دفعہ ولا زیادتی کیتی ڳئی ہے، ہک دفعہ ول سرائیکی وسیب کوں موقع ݙتا ڳیا ہے کہ اور سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے جتنے وی عہدیداران ہن، انہاں دا آکھݨا ایہو کجھ ہے کہ ساݙے قائد دی جس ٹائم ساکوں کال آسی، اساں اوندی کال تے لبیک کریسوں۔ اور رانا فراز احمد نون صاحب دا آکھݨا اے ہئی کہ ہݨ اڳلا ٹارگٹ ساݙا اسلام آباد، اساں بالکل اسلام آباد ویسوں۔ ہمیشہ ہمیشہ ساݙے نال زیادتیاں کیتیاں ڳئین اور اڄ دی تازہ جیڑھی ساݙے نال زیادتی کیتی ڳئی ہے، او ہے بجٹ دے حوالے دے نال۔